اچھا، میں بسم اللہ کراں۔ الحمدللہ، اسے وجہ توں میں ہکو قصیدہ پڑھے جو میں دو دکھ تیکوں سݨا لواں۔ آہدی ہئی، جتلے ساہ میرے المالے دے ہوون، اتلے میرے ہوون۔ جیلے المالے دی مک ونڄے، وت شالا میں جیندی نہ ہوواں۔ جنہاں بندیاں دیاں اکھیں وس پئیاں نا، میرا دل آہدا ہے میں انہاں نوں علی دی دھی دا وسدا ویلا سݨاواں۔ ہک ݙینہہ ٻیٹھی ہئی مصلیٰ عبادت تے، علی دی دھی نماز مکائی ہے، مدینے دی ہک عورت آئی ہے، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، علی دی دھی، منت کرݨ آئی آں، اڄ دے بعد بازار اچ بھرا کٹھے نہ بھیڄے کر۔ او کوئی ایݙے سوہݨے ڳلی اچ پئے ٹردے آئن، دکاندار گاہکاں نوں سودا نہ ݙیندے۔ آہدے ہن، وت آ لویا اے، اے کئیں کئیں لنگھدے۔ ہائے کرو چا، ہائے کرو، اللہ مان بھائی۔ الحمدللہ، الحمدللہ۔ کمال ہے بھائی، کمال ہے بھائی۔ بڑی روحانیت ہے مجلس اچ۔ امام حسین راضی ہووی۔ عورت آہدی ہے، میں اکھیں نال ویکھ آئی آں، حسن دے پچھوں حسین۔ جیلے پچھوں اکبر آئی تے نال المالا، ایݙے بھرا سوہݨے پئے لڳدے ہن، میں ݙردی آئی ہاں، دعا منگ شالا بد نظریں دی نظر۔ ہائے ہائے، ہائے ہائے۔ تساں سید ہو، امام حسین دے ذاکر ہو۔ پیر ساجد شاہ جی، اے بندے اتنے رو پئن علی دی دھی دی دعا تے۔ میرا دل ہے، میں جو سائیاں دا زوار ہاں، میرا حق بݨدا ہے انہاں دے حق اچ میں ہک دعا چا کراں۔ میری دعا یا شالا اللہ کربلا لے ونڄی۔ جیڑھے بندے آمین آکھی ہے، میں اس واسطے ٻئی دعا چا منگاں، شالا اس لے ونڄے جیلے دھی نال ہووی، ماں نال ہووی، بھیݨ نال ہووی۔ وکھرے وکھرے راہ حسین بݨائے۔ مرداں دا علیحدہ، پردے داراں دا علیحدہ۔ جیلے دھی ذری تے ونڄݨ لڳی، سر تے ہتھ رکھ کے آکھے، ٻچڑا، حسین نوں آکھیں، میں بھرا نال آئی آں، میں پیو نال آئی آں، جیݙی اوکھی آئی آں، میں وطن تے ول ویساں۔ او میں تینوں انہاں واسطے پرچاوݨ آئی آں، جیڑھیاں شام ڳئیاں۔ ہائے کرو بھائی، ہائے کرو، اللہ مان بھائی۔ او میں تینوں انہاں واسطے پرچاوݨ آئی آں، جیڑھی تیری لاش چھوڑ کے ڳئیاں تے وت نہ ولیاں۔ ہائے، ہائے، ہائے۔ الحمدللہ۔ میرے بعد امام حسین دے ݙو سوہݨے ذاکر ٻیٹھن، اے وی میری گواہی ݙیسن۔ میں آپ ہی ذکر قرآن توں گھٹ نہیں چاچا۔ کوئی سنی ٻیٹھا ہے تے میری قسم تے اعتبار کرے۔ اپݨا شہر تے نانے دی نگری۔ اللہ ڄاݨے مسلماناں نوں کیا ݙکھ ہئی علی دی اولاد نال۔ مسلماناں حسین نوں فجر دی نماز مدینے نہیں پڑھݨ ݙتی۔ ہائے، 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 ہائے۔ میں صدقے ونڄاں بھائی، میں صدقے۔ ماں مر ڳئی۔ ہائے، پیر ساجد شاہ جی، ماں مر ڳئی، وصیت کر ڳئی۔ آہدی ہئی، یا علی، میرے حسین نوں چا آویں، میری قبر تے قرآن پڑھیں، ڈھیر دیر پڑھیں، میرے پتر نوں قبر دے نال سما چھوڑیں۔ او مینوں حسین ݙاڈھا پیارا، میں صدقے بھائی، میں صدقے بھائی، میرا دل ہے، میں روحانیت دے نال تہانوں اے ݙکھ سݨاواں چا۔ سما چھوڑے، ماں مر ڳئی، پیو جیندا ہئی تاں پیو دے نال قبر تے ویندا ہئی۔ اے علم تے میرا ہتھ، پیو ٹریا تاں وت کلھا۔ سیدزادہ، تہاݙی جد دی قسم ہے، جیڑھی رات دا تذکرہ میں کھڑا کرینداں، اللہ ڄاݨے کوئی ایݙا ݙکھی ہوئے، جیویں ماں دی قبر تے ڳیا، آکھے تاں سݨاواں چا۔ چاچا جس حالت دے نال ڳیا، تینوں جو میں ݙسایا بقیع او ماء دی قبر اتے، او دھی 4 سالاں دی چا کے ماء نوں ٻیٹھا ݙے، تیرے پیو دے وسدے شہر دے وچ ہے پتر دی چھیکڑی۔ ہائے کیتی کرو۔ الامان بھائی، میں بسم اللہ کراں۔ الحمدللہ، حسین دی ماں اجر ݙیوی۔ کیا بات ہے تہاݙے سݨݨ دی، ٻہوں سوہݨا تساں سݨے۔ سید میری گواہی ݙیسی۔ اللہ کریسی مہر لڳسی تے میں بقیع ویساں۔ اڄاں تک تاں میں نہیں ڳیا، قبر میں کھڑا پڑھداں۔ پیر ساجد شاہ جی، جیڑھے ہو آئن، او سانوں قبر نہیں، ترائے پتھر ݙسیندے۔ پتھراں دے نال پتر سم پئے، ان ڳل نال لا کے پیا آہدے، توں ماء جو ایں، او تینوں ݙسݨ آیاں۔ کل غربت دے حالات، او میں نانکے شہر چوں لئی وینا، کل اکبر دی بارات۔ پتھر دل اے او بندہ، نہ آیا ہووے آؤ مجلس جیڑھا حسین دے ݙکھ تے آئے۔ الحمدللہ، الحمدللہ، میں صدقے ونڄاں، توں ماء جو ایں، او تینوں ݙسݨ آیاں، کل غربت دے حالات، او میں نانکے شہر چوں لئی وینا، کل اکبر دی۔ ہائے، ہائے۔ بس ختم۔ حق بݨدا ہئی میرا، میں اتھائیں چھوڑ ݙیواں۔ اکھیں ایہے ہن جیڑھیاں پر نم ہو ڳئیاں۔ ادھا ݙکھ سݨ، آ تینوں میں سݨاواں۔ چاچا، اور میں ادھر ویکھے، اے قبر ہے۔ سراندیوں دھی ٻہائی ہے۔ پیراں آلے پاسوں ونڄ ہتھ رکھے۔ ہتھ رکھ کے ٻیٹھا آہدے، اماں قبر توں ٻاہر آ، میری دھی دے سمݨ the time I. او میں ایݙا ݙکھی ہو ڳیاں، میرے نال اڄاں جاڳدی ودی ہے، روندی ودی ہے تے آہدی ہے، بابا کیوں رونا ہے؟ ہائے، ہائے کرو چا یار، ہائے کرو چا الامان بھائی۔ الحمدللہ۔ اماں آ ݙیکھ، میری دھی میرے نال اڄاں جاڳدی ودی۔ اماں، تینوں ݙسݨ آیاں، تیرے پیو دے شہر اچ میرے پتر دی ݙاڑھی لہہ پئی۔ او میرا اکبر جوان ہو ڳیا۔ اماں، میں تینوں ݙسݨ آیاں، پتر ایݙا ݙکھی ہئی، مینوں پتر نوں سہرا کوئی نہیں پاوݨ ݙیندا۔ ہائے کرو چا یار، ہائے جو ٻیٹھے ہو، ہائے۔ میں اکبر دی بارات لئی وینا، مینوں عزت بی بی the قسم ہے، دھی نوں چا کے، اور میں ادھر ویکھیں، او چوٹی آلے، اے انج چا کے، انج ہاں دے نال لائس، ساجد پیر، اے انج چا کے، ہاں دے نال لا کے، انج قبر ہے، انج ٹر پئی۔ ترائے قدم ڳئی ہئی، یا پچھے مڑ کے ماں دی قبر دے پاسے ویکھ کے آہدے، انتظار نہ پئی کریں، میں کوئی نہیں ولݨا۔ او میرا چھیکڑی سلام ہووی، او میری زخمی اماں، ہائے۔ او میں صدقے ونڄاں بھائی، او میں صدقے ونڄاں۔ میرا آخری سلام ہووی، او میری زخمی اماں۔ چاچا ماں دا سلام کر کے دھی ویہڑے چ آ ٻہائیس، اودا ہتھ پکڑیس جیندے کولوں پورا عرب ݙردا ہے۔ عباس دا ہتھ پکڑ کے آہدے، ماں نوں ݙس آیاں جو میں اکبر دی بارات لئی وینا، پتر نوں سہرا کوئی نہیں پاوݨ ݙیندا۔ اے کاغذ ای، اے قلم ای، مینوں اکبر دے براتیاں دے ناں لکھ ݙے۔ سید آہدے، کیندا کیندا لکھاں؟ سید آہدے، میرا لکھ، میرے بھراواں دا لکھ، میرے پتراں دا لکھ، میرے بھتریاں دا لکھ۔ جیلے مرداں دے ناں مک ڳئے، تیری ہنج دی قسم ہے، الماں آلا قدماں تے ہتھ لا کے آہدے، مرداں دے ناں مک ڳئے نی، ہݨ کیندا لکھاں؟ سید آہدے، لکھ میری وݙی بھیݨ دا ناں۔ بھیݨ دا ناں آئے، جیݙا بہادر ہئی، قلم ہی ڈھہہ پئے، کاغذ ہی ڈھہہ پئے۔ حسین دے قدماں تے ہتھ لا کے آہدے، توں لوح محفوظ دا کاتب ہے، تیرے ہتھ نئیں۔